تربت ء استاد ء نودربراں وش نیوز ء 5 سالی کرد ساڑتگ ء گوشتگ کہ زبان ء دود ء ربیدگ ء دیمروی ء وش نیوز ء جہد ستا کرزیت۔ بلوچستان ء شہر تربت ء استاد ء نودربراں وش نیوز ء 5 سالی کرد بلوچ راج ء وانگ ء زانگ، جان سلامتی، دود ء ربیدگ ء بلوچی زبان ء مہلوک ء تکانسری ء اڑ ء جنجالانی کوریج دیگ ء پدا وش نیوز ء کرد ساڑاتگ۔ کیچ ء استاد ء نودربرانی ہیال ء لیکہانی بابت ء دلگوش کنیں چہ کیچ ء ماجد صمد ء اے رپورٹ ء۔ وش نیوز ء کارکرد چو پچیں کتاب ء وڑا ایں۔ وش نیوز ء من سیاسی گپ نہ جناں، البتہ اے گپ ء تچک ء گوشاں کہ ایجوکیشن ء حوالہ، اسٹوڈنٹانی یا نودربرانی حوالہ بوشے آئی یک بزنیں کردے بوتا، کردے است، انگہ استیں۔ ما ہر وڑیں ایکٹیویٹی کتا، سرگرمی کتا، تعلیمی حوالہ چے آ مدت تک محدود بوتا، بلے مرچی باز وشیں گپے کہ وشیں آئیگا چے وھدے کہ مئے پروگرام آ مسقط ہم چارگ باں، بلوچ آ دبئی ہم چاراں، ایون آ امریکہ نشتگاں بلوچ آ چارتاں۔ مارا باقاعدہ فیس بک تکا اے کمنٹس دینت کہ بھئی شمئے پروگرام بوتا، ما چارتا، ما سک باز وش بوتگاں۔ ما وش نیوز ء اچ بھی کردا باز جوان و شر گندیں۔ گزشتہ 5 سال اگر ما بچاریں تو بلوچی زبان ء توکا ہما نکار و ہما شائستگی اتکا آ وتی مٹ وتیں۔ ایشی ء ساتھ ساتھ ما اگر بچاریں مرچی مئے کلچر باز ودی بوتا، دیما شتا، ہمے وش چینل ء بدولتیں۔ اور مرچی اگر سیلاب زدگانی علاقہ بہ باں یا زلزلہ زدگانانی علاقہ بہ باں کہ آئینا ہما کوریج رستا اور ہما کوریج ء وجہ اودا بروقت امداد و تعاون رستا۔ ہر وش نیوز ء کیسیں کردار ما باز گندگاں 5 سال ء توکا۔ خاص کر ما اگر لوگا نشتگاں گڑا ما ہر وقت وش ء دیما نشتگاں، پرچا کہ وش مئے وتی بلوچی زبان ء چینلے اور مئے بلوچی کیسیں زبان ء پروموٹ کنگ ء واسطہ کیسیں مارا باز انفارمیشن اور معلومات دیگا ایں۔ منی جند ء سا ایز اے یک ٹیچرے کیسیں ما ہر وقت نندیں لوگا گڑا ما وش ء دیما نشتگوں، وش ء حال و احوالانی کیسیں چارگے کیسیں خواہش داراں۔ اگہ ما وشا بچاراں گڑا وش مئے واسطہ صرف یک چینلے نئی، ایون تو اے مئے آوازیں کہ مئے پوریں بلوچ قوم، بلوچ عوام ء را برگا انت، سر کنگا انت۔ اگاں مرچی من ڈسٹرکٹ کیچ ء توکا ٹاپ کتا، اگاں وش نیوز مہ بوتینیں منی ای آواز نہ شتگا، منی آواز، منی پیغام، منی ہیڈ ماسٹر صاحب ء نہ شتگا کہ ما آئی ء انچو باز تھینک فل اوں۔ ما ہمے گوشگ لوٹیں کہ واجہ برات دوستیں عزیزاں کہ وش نیوز بند مہ بی۔ وش نیوز ء ما باز سوالات لفظ دوست سکتا، وش نیوز 5 سالی چیر وش نیوز بند مہ بی۔ ما وتی واجہ براتاں دوستیں عزیزاں ریکویسٹ کن کہ وش نیوز ء بزاں مالی جنجالاں شر بکن۔ وش نیوز ء باز باز منتوار کہ ہر وقت کیتی مئے ہرچ پروگرام اٹینڈ کن اور وش نیوز تفصیل ء سرا پیشی داری۔ وش چینل یک باز وشی چینلے۔ ما ہمے بابت ء گپ کنگ لوٹاں کہ وش نیوز چینل ء بند مہ کنیت، پرچا کہ مئے یکیں بلوچی چینلے، اے چینل بند کنگ مہ بیت۔ مئے ہمے چیزاں مئے دیما کاریت، مئے حالاں، مئے در ملکی حالاں، مئے دراہی نادراہی سجیں چیزاں ہمے پیش داری۔